اتر پرديش جي مکيه منتري يوگي آدتيه ناٿ چيو آيو لال ۽ سڀين ملي ڪري چيو جهولي لال. جي ها اتر پرديش جي هڪ شهر ۾ ڀڳوان جهوليلال جو ڀويه مندر ٺهي چڪيو آهي جنهن جو ادگهاٽن يوگي آدتيه ناٿ ڪيو آهي. جي ها ڪٿي جي آهي هي ڳالهه سڄي ڳالهه لاء توهان جڙيل رهيو مس سان گڏ. چينل سان گڏ نيا جڙيل آهيو ته سبسڪرائب ڪرجو ۽ ڏسندا رهيو ڪشور سوڻ اسراني سان گڏ سنڌي ناليج. سنڌي سماج لاء هيء گهڻي وڏي خوشي جي خبر آهي ڪي هڪ طرف ته لال سائين جو چاليهو پرو شروع ٿيو ۽ اتي ئي ٻئي طرف اتر پرديش جي گورکپور ۾ ڀڳوان جهوليلال مهاراج جو هڪ ڀويه مندر ٺهيو آهي، جنهن جو ادگهاٽن يو پي جي مکيه منتري يوگي آدتيه ناٿ جي ڪيو آهي. هن موقعي تي شري يوگي جي آيو لال جهوليلال جو جئڪارو به لڳارايو. آيو لال آيو لال. اڳيان وڌڻ کان پهرين لائيڪ ڪمينٽ ۽ سبسڪرائيب ضرور ڪري لائجو ۽ هن سان گڏ ئي هن کي هر سنڌي ڀاورن تاڻي شيئر ڀي ڪرجو. 16 جولائي آتوار جو ڏينهن پوري سنڌي ساماج لاء خاص ٺهي ويو. پاون چاليهو پرو جي شڀارنڀ موقعي تي مکيه منتري شري يوگي آدتيه ناٿ جي مهاراج جي گريما مئي اپسٿتي ۾ گورکپور ۾ شري جهوليلال ورڻ ديوتا مندر جي نونرمت ڀون جي لوڪارپڻ سان گڏ ئي مورتي پراڻ پرتشٺا پوجن سمپن ٿيو. هن موقعي تي شري يوگي مهاراج جي شري جهوليلال مهاراج جي سمڪش پوڄا ارچنا ۽ آرتي ڪئي ۽ شري جهوليلال جي کان لوڪ منگل جي ڪامنا ڀي ڪئي. پوجيه جهوليلال جي ڪا آشريواد آپ سب پر سديو بني رهي يا ان ڪي شري چرڻو مين پرارٿنا ڀي ڪرتا هون. آج شوراتري ڪا ڀي شڀ مهورت هي اور ساٿ ساٿ سنڌي سماج ڪا پوتر چاليسا ڀي پرارنڀ هوا هي اس ڪا مهورت ڀي پرارنڀ هوا هي اور هم سب ڪا يي سوڀاگيه هي ڪي پوجيه جهوليلال جي ڪي اس ڀويه مندر ڪو ايڪ بار ڦر سي نه ڪيول اسٿاپنا ڪا ڪاريه آج پورا هوا هي بلڪه ان ڪي پوتر پاون مورتي ڪي اسٿاپنا ڪا ڪاريڪرم ڀي آج يهان پي سمپن هوا هي مين اس ڪي ليي آپ سب ڪو هردي سي بڌائي ديتا هون. يو پي جي سي ايم چيو ڪي جيستاڻي ڀڳوان شري جهوليلال جي پاون اسمرتيون اسان سان گڏ رهنديون تيستاڻي اکنڊ ڀارت جي پرتي اسان سڀين جي لالسا ٺهيل رهيني. پوجيه جهوليلال جي ڪا مندر يي هماري وراثت ڪا پرتيڪ هي. ڀارت ڪي وراثت ڪا پرتيڪ هي. اکنڊ ڀارت ڪو درساتا هي. جب تڪ پوجيه جهوليلال جي ڪي سمرتيان هماري ساٿ مين رهين گي تب تڪ اکنڊ ڀارت ڪي پرتي هم سب ڪي لالسا بني رهي گي. هم سب اس بات ڪو رهين گي ڪي هان سنڌ ڀي ڀارت ڪا حصه ٿا اور اس وراثت ڪو هم آج اس روپ مين آگي بڙهاني ڪا ڪاريه ڪر رهي هين. هن هڪ لائين ۾ مکيه منتري شري يوگي آدتيه ناٿ جيء جتي اکنڊ ڀارت جي سوپن کي ساڪار ٿيڻ جو سنڪيت ڏنو، اتي ئي اکنڊ ڀارت جي اسمرتين ۾ ڀڳوان جهوليلال جي جو اليک ڪري هنن کي هندو ديوتا جي روپ ۾ به نمن ڪيو. هن طرح هيء هنن ٻڌائڻ جي ڪوشش ڪئي ڪي ڀڳوان جهوليلال صرف سنڌي ساماج جا ئي نهين بلڪه هر سناتني جا آراڌيه آهن. هن موقعي تي ديش ڀر جا پرسڌ سنڌي سنت، راڄنيتا، ساماج سيوي ۽ گورکپور سنڌي ساماج جا تمام ڀائر ڀينرون شامل رهيا. مکيه منتري شري يوگي هن موقعي تي پنهنجي سنبوڌن ۾ شروع شروع ۾ گهڻئي ڌارمڪ جئڪارا جيئن ڪي ستيه سناتن ڌرم جي، ڀارت ماتا جي، گئو ماتا جي، گنگا ماتا جي جئڪارو لڳارايو ۽ هن کان پوء جيئن ئي چيو آيو لال سڀيئي هڪ سنگ چئڻ لڳيا جهولي لال. بولي ستيه سناتن ڌرم ڪي، ستيه سناتن ڌرم ڪي، ڀارت ماتا ڪي، ڀارت ماتا ڪي، گئو ماتا ڪي. گئو ماتا ڪي، گنگا ماتا ڪي. गंगा माता की। आयो लाल, آيو لال. توهان جڙيل رهيو مون سان گڏ، ٺهيل رهيو مون سان گڏ ۽ ڏسندا رهيو ڪشور سوڻ اسراڻي سان گڏ سنڌي ناليج.